History maker Balochi. شپچر ءِ پیما پیسرا وتا بے پٹ مکن۔ بزاں ہچ کار پہ اشتاپی نپے دات نہ کنت، اشتاپی کاراں سیت نیست۔ گوشنت کہ حضرت سلیمان ءَ وتی دور ءَ جار پرینت کہ من لوٹاں گوں مرگی پٹاں کلاتے جوڑ بکناں۔ ہرچ مرگے کہ منی آتراپاں است، آ بیئیت و منی دربار ءَ ساڑی ببیت۔ وہدے مرگ اتکاں، گڑا حضرت سلیمان ءَ مرگانی دیما وتی گپ جت و ہمے ارادگ ظاہر کت۔ وت گوں وزیر و دانائیں مردماں ہمے مرگی پٹ ءَ جوڑ بوؤکیں کلات ءِ بارہ ءَ شور و مشورت کت۔ شپچر ءَ تاں حضرت سلیمان ءِ حکم ءَ صبر نہ کت و پیسرا وتی پٹ گوتک و ایر کتنت۔ وہدے حضرت سلیمان ءَ مشورت ہلاس کت، دیمی گوں مرگاں کت و گوشتی، من چہ وتی ہما ہبرا بجتگاں، پرچا کہ گوں پٹا جوڑ بوتگیں کلات مہکم نہ بیت۔ شمارا دراہیں مرگاں رضا انت، اجازت انت، شما برویں۔ آ دگہ مرگاں وتی پٹ نہ گوتکگ اتاں، بلے اشتاپ کاریں شپچر بے پٹ بیت و تاں روچ مروچی بے پٹا ترگا انت۔ شاہو ءِ زہم انت تئی تپر۔ بزاں بے ہچ و بے جاگہیں مردم کہ مپت و ناہودگیں ہبر بکنت، آ ہبراں گوں راستی ءَ ہچ نزیکی مہ بیت۔ کسہ چوشیں کہ شاہو نامیں مردمے ءَ زہمے گون ات و مدام مردماں ہمے زہم ءِ بیمی داتگ ات۔ ہبر دو نہ بوت کہ دستی برت پہ وتی زہم ءَ۔ مہلوک ءَ آئی ءِ گر و دار ءَ دم برت۔ یک روچے آئی ءِ راز پاش بوت کہ زہم اصل ءَ زہم نہ انت، بلکیں مچی کلمپوگے تراشتگ و چہ برچانک ءَ گیشینتگ و جپتے کتگ۔ شاہو ءِ زہم انت تئی تپر۔ بلوچی بتل، پٹ و پولکار اسحاق رحیم۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔